السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ وتلميذات المستوى الأولى إعدادي مؤسسة البشائر. اليوم إن شاء الله الرحمن الرحيم تتمة ديال سلسلة التمارين المتعلقة بدرس لي باراليلوغرام اي لي كوادريلاتير بارتيكولير. اليوم غنشوفو des exercices d'autres manières, d'autres façons à effectuer. L'exercice numéro 3, complété par vrai ou faux. On a des affirmations concernant les propriétés d'un parallélogramme et les propriétés d'un quadrilatère particulier. On va voir ce qui est vrai ou bien faux. Affirmation numéro 1. Si un quadrilatère, a deux côtés opposés parallèles. Il y a un juge les côtés opposés, alors c'est un parallélogramme. Il y a un quadrilatère fait deux côtés opposés. في واحد جوج ديال الاضلاع متقابلين متوازيين. ذكروا لي غير متوازيين، ما ذكروا لي حتى شي حاجه اخرى معاهم. قالوا لي الوغ سي ان باراليلوغرام، يعني هذا الرباعي راه سي ان باراليلوغرام. واش هذه المعلومه صحيحه ولا خاطئه؟ اذا باش نعرفوا صحيحه ولا غلطه يكفي انني غير نتخيل مع دماغي ان واحد الرباعي ندير فيه جوج اضلاع متوازيين. مثلا غنسمي الرباعي ا بي سي دي. مثلا هذا ا بي سي دي سي ان كوادريلاتير. الكوادريلاتير هو رباعي فيه 4 اضلاع، فيه 4 رؤوس. اذا ا بي سي دي est un quadrilatère. مزيان. A deux côtés opposés parallèles. في واحد جوج ديال لي كوتي opposés parallèles. Le côté AB مع le côté DC sont parallèles. AB parallèle avec DC. مزيان. إذا لحد الآن هذا الشيء راه هو اللي كينتبه. Alors c'est un parallélogramme. إذا قال لك الرباعي راه c'est un parallélogramme. من خلال الشكل اللي عندي هنا لا فيغور اللي رسمت كيفاش لي بان هذا سي ان باراليلوغرام؟ اذا ماشي متوازي الاضلاع هذا. اذا هذه المعلومه هذه خاطئه، معلومه خاطئه. اذا غندير هنا فو. مزيان. On passe maintenant l'autre affirmation. Si un losange، دابا الى عندي ان لوزونج معين، لو لوزونج هو المعين. Si un losange a deux côtés perpendiculaires, alors c'est un carré. قال لك إلا عندي واحد لو لوزونج، ان لوزونج فيه واحد لي دو كوتي بيربونديكولير، واحد جوج أضلاع متعامدين. إذا هاد لو لوزونج راه سي ان كاري. حنا شنو كنعرفو على لو لوزونج؟ اللوزونج كنعرفو عليه باللي القطرين ديالو كيكونوا متعامدين بحال الكاري. مزيان. وكيكونوا الاضلاع ديالو متقايسين بحال الكاري. نقطة الاختلاف ما بين اللوزونج والكاري هما لي زونغل. لي زونغل دان كاري elles sont droits. لي زونغل دو كاري sont droits، كيكونوا متعامدين او كيشكلوا زاوية قائمة اونغل droit. إذا هنا اللوزونج إلا كانوا فيه دو كوتي بيربونديكولير، إلا فيه واحد جوج أضلاع متعامدين، إذا غيكونوا فيه زوايا قائمة، إذا غيولي ان كاري. إذا من خلال المعلومة راه بما أن اللوزونج مع الكاري لي بروبريتي ديالو سون لي ميم، لي دياغونال سون بيربونديكولير، لي كوتي سون ايزوميتريك، كتبقى ليا غير لي زونغل. ولكن لي زونغل هما راه قالوها، قال لك ا دو كوتي بيربونديكولير، يعني لي زونغل ديالو غيوليو دوار. الوغ هاد لوزونج راه غيكون ان كاري. اذا هنا سي فري. On passe maintenant au troisième
affirmation. Si un parallélogramme, maintenant on parle d'un parallélogramme, متوازي الأضلاع. Si un parallélogramme a deux côtés consécutifs, قال لك إلا عندي واحد الباراليلوغرام، إذا ملي كنهضر على باراليلوغرام راه كنهضر على كل ضلعين متقابلين متوازيين، هذه لا نقاش فيها، كنهضر على كل ضلعين متقابلين متوازيين، مزيان. Si un parallélogramme a deux côtés consécutifs, fait juste des côtés consécutifs de même longueur, alors c'est un losange. قال لك إلا عندي واحد الباراليلوغرام متوازي الأضلاع فيه جوج ديال لي كوتي كونسيكوتيف، دو كوتي كونسيكوتيف، جوج ديال الأضلاع متتالية مالهم de même longueur, عندهم نفس الطول. Alors, c'est un losange. Oui, c'est vrai. إلا عندي un parallélogramme متوازي الأضلاع، يعني واحد الرباعي فيه كل ضلعين متقابلين متوازيين، وعندي دو كوتي من هاد كونسيكوتيف يعني متتالية من هاد اللوزونج عندهم نفس القياس، أو من هاد المتوازي الأضلاع عندهم نفس القياس، إذا راه غادي يكون ان لوزونج، لأن اللوزونج هو هذا كوم سا، كل ضلعين فيه متقابلين متوازيين، إذا سي ان باراليلوغرام. نقطة اللي كتميزو هو اللي كتخليه بارتيكوليي هو أن الضلعين متتاليين كيكونوا متقايسين، يعني هذا الضلع كيتقايس مع الضلع، وهذا كيتقايس مع هذا، وهذا كيتقاس مع هذا. إذا إلا عندي واحد باراليلوغرام فيه دو كوتي كونسيكوتيف دو ميم لونغور، alors ce quadrilatère ou bien ce parallélogramme est un losange. Alors, c'est vrai. Maintenant, on passe au quatrième affirmation. Si un parallélogramme, toujours on parle d'un parallélogramme, si un parallélogramme, j'efface tout d'abord le tableau. Si un parallélogramme a des diagonales perpendiculaires, il a dit un parallélogramme متوازي الأضلاع، يعني فيه كل ضلعين متقابلين متوازيين، مثلا غنسميه A B C D. Un parallélogramme a des diagonales perpendiculaires. فيه des diagonales يعني الأقطار ديالو sont perpendiculaires. Les diagonales ديالو sont perpendiculaires بحال هاد الشكل اللي عندي هنا. Les diagonales ديالو sont perpendiculaires. متعامدين كيما عندي في هاد لا فيغور. Alors c'est un losange. واش صحيحة ولا لا؟ إلا عندي واحد الباراليلوغرام، حنا كنعرفو بأن اللوزونج راه سي ان باراليلوغرام، إذا ملي كنهضر على ان لوزونج ألوغ جو بارل دان باراليلوغرام، غير هي واحد لو كا بارتيكولي، حالة خاصة من لي باراليلوغرام، يعني عنده ميزات خاصة به. إذا هاد الباراليلوغرام إلا فيه لي دياغونال بيربونديكولير ألوغ سي ان لوزونج، إذا المعلومة صحيحة، سي فري. Soit répond un losange ou bien un carré. Idem, c'est vrai. On passe maintenant à la quatrième affirmation. Si un parallélogramme a des diagonales de même longueur, il a un parallélogramme à quoi? A des diagonales, des diagonales قطران أو القطرين ديالو de même longueur, عندهم نفس الطول. Alors quoi? Alors c'est un rectangle.
إلا عندي واحد لو دياغونال واحد المتوازي الأضلاع فيه القطرين ديالو عندهم نفس الطول. حنا بالنسبة للدياغونال بالنسبة للكوادغيلاتير كاملين لي كوادغيلاتير اللي عندهم لي دياغونال اون لي ميم لونغور ou bien les diagonales sont isométriques, ou le carré, le quadrilatère, le carré, les diagonales sont isométriques, et le rectangle. Mais dans ce cas-là, on parle d'un parallélogramme. Le parallélogramme. Alors, le rectangle est un cas particulier d'un parallélogramme. Alors, si on a un parallélogramme qui a des diagonales de même longueur, إلا عندنا واحد الدياغونال واحد الباراليلوغرام واحد المتوازي الأضلاع القطرين ديالو متقايسين alors هاد لو كوادريلاتير ou bien هاد لو باراليلوغرام c'est un rectangle alors c'est vrai على عكس المعين الدياغونال ديالو ما كيكونوش متقايسين أو متوازي الأضلاع العادي بصفة عامة الشكل التقليدي ديالو لي دياغونال ديالو ما كيكونوش متقايسين كيكونوا كيتقاطعوا في نفس المنتصف ولكن ما كيكونوش متقايسين. التقايس الحاله الخاصه ديالو هي المستطيل. اذا ملي غيكون عندي ان باراليلوغرام لي دياغونال ديالهم عندهم نفس الطول اذا هذا سي ان ريكتانغل يعني مستطيل. Maintenant affirmation 6. Si un losange, toujours on parle d'un losange. Si un losange a deux côtés perpendiculaires. Il a un losange, deux côtés perpendiculaires. Alors, c'est un rectangle. C'est faux. Parce que le losange a des côtés isométriques. Les côtés du losange qui sont isométriques. يعني هاد الكوتي كيتقايس مع هذا كيتقايس مع هذا ils sont de même longueur. مزيان غير الاختلاف ديالو على المربع هو ان الزوايا ما كتكونش قائمه. مزيان اذا الا كان عندي واحد لوزونج فيه ضلعين عندهم كيشكلوا لي زاويه قائمه اذا غيعطيوني مربع غيعطيوني ان كاري با ان ريكتانغل لان لو ريكتانغل les côtés d'Elo, ils ne sont pas isométriques. Les côtés isométriques dans un rectangle, sauf les côtés opposés. Chaque côté opposé dans un rectangle, ils sont de même longueur, ou bien ils ont la même longueur. إذن بالنسبة لنا في الحالة اللي عندنا si un losange a deux côtés perpendiculaires إلا عندي واحد لو losange فيه جوج ديال لي كوتي perpendiculaires alors c'est un carré pas c'est un rectangle لأن le rectangle ما كيكونوش فيه لي كوتي isométriques إذن alors faux. On passe aux dernières affirmations. Si un losange, toujours on parle d'un losange. Si un losange a des diagonales de même mesure, alors est un carré. C'est très bien. واضح. إذن هذه si un losange a des diagonales. حنا عارفين بأن le losange مع لو كاري كيكون عندهم نفس عندهم واحد الخاصيه متشابهه اللي هي ان الاضلاع ديالهم متقايسه لي كوتي ديالهم سون ايزوميتريك. اذا بالنسبه لي كوتي بحال كونسيرنون لي كوتي يكونوا ايزوميتريك. الاختلاف فين كاين بالنسبه لو كاري لو لوزونج كاين في لي دياغونال. Les diagonales de carré sont isométriques. Par contre, les diagonales de losange. Si un losange a deux diagonales de même mesure, il y a des diagonales de même mesure, elle va devenir un carré. Alors, est un carré. C'est vrai. إذن هذا كل
ما يتعلق بتمرين رقم 3 من السلسلة، واللي كان المفاد ديالو أو الهدف منه هو ترسيخ الخصائص المتعلقة بدرس ديال ان باراليلوغرام وبالدرس ديال لي كوادريلاتير بارتيكولي. إذا في انتظار تنزيل فيديوهات أخرى خاصة بهذه السلسلة، تقبلوا مني فائق الاحترام والتقدير.